صدر مملکت آصف علی زرداری ءَ ہاڑوکی پیکا ایکٹ ءِ ترمیمی بل ءِ سرا دستخط کتا۔ ایشی ءَ ابید صدر مملکت ءَ ڈیجیٹل نیشن پاکستان بل 2025 ءِ ہم منظوری داتا۔ صدر مملکت ءَ National Commission on the Status Women ترمیمی بل ءِ ہم منظوری داتگ۔ زانگ بہ بیت کہ پیکا ترمیمی بل قومی اسمبلی ءُ سینیٹ ءَ منظوری دئیگ ءَ پد صدر مملکت ءِ گورا دیم دئیگ بوتگ۔ صدر ءَ آئی ءِ سرا دستخط کتگ۔ خضدار پریس کلب ءِ دیما احوالکاراں پیکا ایکٹ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتگ۔ احوالکاراں گوشتگ، پیکا ایکٹ ءِ احوالکاری ءُ مہلوک ءِ رائے ءِ سرا بندش ءِ بندات انت۔ چہ ایشی ءَ تیوگیں ملک ءِ احوالکار زہرشانی کنگ ءَ انت۔ کوئٹہ شہر ءِ سریاب روڈ ءُ زرگون روڈ ءَ ہمگرنچ کنوکیں پل پرشت پروش انت۔ اے مزنیں پل کجام ہم وہدے ءَ مزنیں ویلے سبب جوڑ بوت کنت۔ چہ ایشی سبب ءَ دمگ ءِ مہلوک جنجالانی آماچ انت۔ پل جتائیں جاہاں ترکتگ۔ اے پل بازیں سالاں پیسر جوڑ کنگ بوتگ، بلے ایشی ءِ نوک کاری کنگ نہ بوتگ۔ پیکا ایکٹ ءِ ہلاپ ءَ سندھ اسمبلی ءَ گوستگیں روچ ءَ احوالکاراں پریس گیلری ءَ پیکا ترمیم ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ آیاں لوٹ کتگ اے سیاہیں قانون واتر زورگ بہ بیت۔ اے درگت ءَ سندھ اسمبلی ءِ باسک ءَ گوں وش نیوز ءَ تران کتگ۔ گوشتگ کہ ما احوالکاراں گوں ہمکوپگ ایں، اے بل احوالکارانی ہلاپ ءَ اگاں کارمرز بیت، ما ایشی ہلاپ ءَ پاد کئیں۔ سبی مروچاں ترندیں ساعتی ءِ آماچ ایں، ساعتی ءِ جتگیں مہلوک ساعتی ءِ زور ءَ کم کنگ ءِ واستہ سجی ہوٹلاں گیش روان ءُ سجی وراں۔ بلوچی سجی ہم وراک انت کہ بلوچستان ءِ سارتیں دمگاں باز کارمرز بیت۔ سانگڑ ءَ سئے مردمانی لاشانی ہمراہی ءَ کہول ءِ مردمانی پریس کلب ءِ دیما زہرشانی برجاہ انت۔ سانگڑ ءِ دمگ جانی جنیجو ءَ کشگ بوتگیں سئے مردمانی لاش ءِ ہمراہی ءَ گوستگیں چار روچ ءَ چہ کہول ءِ مردمانی زہرشانی نندانک برجاہ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ داں وہدے مارا انصاف نہ رسیت، زہرشانی برجاہ بیت۔ میرپور خاص ءَ 1904 ءَ جوڑ بوتگیں فروٹ فارم 200 ایکڑ ءِ سرا بوتگ، نوں ایوک ءَ 50 ایکڑ پش کپتگ۔ ادا زیتون ءِ باغ مزنیں کساسے ءَ موجود انت، بلے آفیسرانی کرپشن ءِ سبب ءَ باغ سرجم ءَ تباہ بوتگ انت۔ کروڑوں کلدار ءِ بچت ءَ ابید اے نیمگ ءَ دلگوشی دئیگ بوگ ءَ نہ انت۔ توانائی ءِ وزیر اویس لغاری ءَ گوشتگ، پاور ڈویژن ءُ لین ءِ پیدا کنوکیں کمپنیانی ہر ملازم 6000 کلدار ءِ لین مفت دیرگ ءَ انت۔ ما اٹارنی جنرل ءِ آفس ءَ چہ ہبر ءُ ہال کتگ، اے کیس زوت ہلاس کنگ بہ بیت تاکہ مفت ءِ لین بند بہ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ درخواستانی سرا فریقاں چہ پسو ءِ لوٹ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ 26می آئینی ترمیم ءِ ہلاپ دگہ یک درخواستے درج کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر سید مراد علی شاہ ءِ سروکی ءَ صوبائی پولیو ٹاسک فورس ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ سروزیر پولیو ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، پاکستان ءَ 2024 ءَ 73 پولیو کیس دیم ءَ اتکگ۔ سندھ ءَ پولیو ءِ 22 کیسانی تصدیق بوتگ۔ جماعت اسلامی ءِ نائب امیر پاکستان لیاقت بلوچ ءَ گوشتگ، جماعت اسلامی پیکا ترامیم ایکٹ ءِ قانون سازی ءِ ہلاپ ءَ احوالکاراں گوں ہمکوپگ انت۔ پیپلز پارٹی مفادات ءُ مجبوریانی زنجیر ءَ گوں بستہ۔ 26می آئینی ترمیم ءِ منظوری ءِ ہلاسی ءِ ہاترا ما سہولت کار جوڑ بئیں۔ جسٹس منصور علی شاہ ءِ گوشگ انت، حکم امتناع ءُ ضمانت ءَ چہ معاملہ گیش ءُ گیوار نہ باں۔ ڈسٹرکٹ کورٹ ءَ 86 درسد بیک لاگ آں ءُ ضلعی آمدگس ءَ 24 لکھ کیس زیر التوا آں۔ کراچی ءَ ساعتی ءَ کمی اتکگ، گیش ءَ گیش درجہ حرارت 30 ڈگری ءَ داں سر بوگ ءِ گمان انت۔ تفصیلات ءِ ردا کراچی ءَ ساعتی ہلاس بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت، شہر ءَ ساعتی بوگ ءِ ہچ گمان نیست۔ محکمہ موسمیات ءَ شہر ءَ موسم ہشک بوگ ءِ پیشکشی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکہ ءَ چہ سیادی داروکیں سرمایہ کاریں سروکاں میان استمانی سرمایہ کارانی باسک ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ پاکستان ءَ سرمایہ کاری وسیع کنگ ءِ سرا گپ کنگ بوتگ۔ درملکی سرمایہ کار ءِ آسراتی فراہم کنگ ءِ واستہ حکومت ءَ عزم درشان کتگ۔ امریکی سرمایہ کار ءَ پاکستان ءِ اقتصادی صلاحیت ءِ تعریف ءُ توسیپ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین پاکستان ءِ ہاسیں اسٹریٹجک پارٹنر اِنت۔ چین ءِ نوکیں سال ءِ موہ ءَ وتی شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ، حکومت ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ چین ءِ سروک ءُ مہلوک ءَ مراد بات۔ آئی ءَ گوشتگ کہ گوستگیں دہکاں چہ سماجی ءُ معاشی میدان ءَ چین ءَ بے مثال دیمروی کتگ۔ چین ءِ صدر ءِ سروکی ءَ چین ءِ دیمروی قابل ستائش اِنت۔ مزن وزیر ءَ گوشتگ، دیمروی ءِ سفر ءَ پاکستان ءُ چین ہاسیں شراکت دار اَنت۔ سپریم کورٹ آئینی بینچ ءَ فوجی آمدگساں ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوش داشتگ۔ ہمے نیام ءَ جسٹس جمال مندوخیل ءَ گوشتگ، ملٹری ٹرائل چے بنیاد ءَ بوت کنت؟ وکیل ءَ پسہ داتگ، اگاں ہما کیسے مجاز آمدگس مہ بیت، بدنیتی سرا اگاں ٹرائل چلائینگ بیت، اختیار سماعت ءَ چہ سرگوزاں، گڑا ٹرائل چیلنج بیت کنت۔ بنشون ءِ ردا سپریم کورٹ آئینی بینچ ءَ فوجی آمدگساں سویلینز ٹرائل ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل گوش داشتگ۔ جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ دیمپانی وزارت ءِ وکیل خواجہ حارث ءَ گوشتگ، سپریم کورٹ انفرادی بنشت ءَ کیس چار ءُ ٹپاس کت نہ کنت۔ آمدگس ءِ دیما آرٹیکل 184 ءِ شق 3 کیس نہ اِنت۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بینچ ءَ ٹریفک سنگلانی سرا خواجہ سراہانی پنڈگ ءِ ہلاپ درخواست سرا فرمان شنگ کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پولیس ءَ ٹریفک سنگل سرا پنڈوکانی ہلاپ کاروائی ءِ پرمان داتگ۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ کراچی ءِ ہچ بھی سنگل سرا خواجہ سرا ءُ اے دگہ پنڈوک مہ باں۔ ٹریفک سنگل سرا پنڈوکانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ لین صارفینانی ہاترا شریں ہال ءِ گمان اِنت، چوشکہ یک ماہ ءِ ہاترا لین ءِ یک یونٹ ءِ نیاداں 1 کلدار 3 پیسہ داں کمی ءِ گمان اِنت۔ رپورٹ ءِ ردا سینٹرل پرچیزنگ پاور ایجنسی ءَ نیاداں کمی ءِ ہاترا نیپرا ءَ درخواست داتگ۔ نیپرا درخواستانی سرا نیادانی درگت ءَ درخواست ءَ گوش داریت۔ درخواست دسمبر ءِ ماہ ءَ فیول پرائس ایڈجسٹمنٹ ءِ مد ءَ کمی لوٹ کنگ بوتگ۔ گوشگ بوتگ کہ دسمبر ءَ ڈسکوز ءَ 7 ارب 51 کروڑ 60 لکھ یونٹ دئیگ بوتگ۔ دسمبر ءَ یک یونٹ لین ءِ فیول لاگت 9 کلدار 60 پیسہ بوتگ۔